تے پڑھݨ آ ڳئے تے ساریاں چھوڑ ݙتیاں۔ قصیدہ ہے، حیدر ذیشان گواہی ݙیندا ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے، حیدر ذیشان گواہی ݙیندا ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے، حیدر ذیشان گواہی ݙیندا ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے، حیدر ذیشان گواہی ݙیندا ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے، حیدر ذیشان گواہی ݙیندا ہے۔ ہݨ ذرا چپ ٻیٹھو، اتے سپرے کھلا کے۔ دیکھو بھائی۔ غیرت مند انسان گواہی ݙیندا ہے۔ حیدر ذیشان گواہی ݙیندا ہے۔ غیرت مند انسان گواہی ݙیندا ہے۔ منکر پیر علی دا اپݨے پیو دا نئیں، نبیاں دا سلطان گواہی ݙیندا ہے۔ یا علی، یا علی۔ یا علی۔ ہݨ جتنے قصیدے آکھے نی میں پڑھی وینا۔ مصائب تے بڑا سݨی ٻیٹھے تے پچھے مصائبی بندہ ہے۔ جیو، جیو۔ میں شعر پڑھدا پیاں۔ اڄ کل ایسے مولا دے سنی مولوی آ ڳئے، ایسی ڳل کریندن، ہاں ٹھر ٹھر ویندا ہے۔ اے جیڑھیاں حدیثاں اس پڑھیاں، سنی بھرا نے، پاک رسول دی حدیثاں میں پڑھاں تاں بندے آکھݨا سید ہے۔ تاں ودا پڑھدا ہے۔ جݙاں سنی مولوی پڑھدا ہے، میرا ہاں ٹھردا ہے۔ ترجمہ اودا اے بݨدا ہے، جیڑھی سنی بھائی ڳل آکھی بھائی، جیندی جیندی حیدر نال لڑائی ہووے، لعنتی ہے او مرد ہووے یا مائی ہووے۔ اڳلی ڳل او ثبوت ݙیندا ہے۔ یار، ثبوت کیڑھا ݙیندا ہے؟ خندق دا میدان گواہی ݙیندا ہے، سرور دا فرمان گواہی ݙیندا ہے۔ اچھا۔ ہک کیوں، ݙو آکھ۔ خدا۔ آہا۔ دی کائنات وچ نظر یار بھنوا کے۔ جیو سپیکر آلا، تیریاں زندگیاں، تینوں سارے سپیکر اللہ چنڳے ݙے۔ میں بڑا تھکا ہویا ہاں، لیکن سپیکر میرا ساتھ نہیں ݙتے جو ہݨ میں سویرے پاک دے دے تائیں پڑھدا رہاں، سر ودھدا سی۔ خدا۔